اتي اوهان سان ٻي اهم خبر شيئر ڪري رهيا آهيون، لاڙڪاڻي پوليس پاران جعلي ڪرنسي جي ڪاروبار ۾ ملوث جوابدار کي گرفتار ڪرڻ جي دعويٰ ڪئي وئي آهي. دڙي ٿاڻي جي حد ۾ ڪارروائي ڪندي جعلي ڪرنسي جي ڪاروبار ۾ ملوث جوابدار شفقت عباس ميراڻي جي قبضي مان 4,91,000 جعلي ڪرنسي هٿ آئي آهي، گرفتار جوابدار مٿان سرڪار جي فرياد تي ڪيس داخل ڪيو ويو آهي، وڌيڪ جاچ جاري آهي. اهم خبر آهي لاڙڪاڻي پوليس پاران جعلي ڪرنسي جي ڪاروبار ۾ ملوث جوابدار کي گرفتار ڪرڻ جي دعويٰ ڪئي وئي آهي. تفصيل ٻڌائڻ لاء لائين تي موجود آهي لاڙڪاڻي مان آواز نيوز رپورٽر رشيد سمون جي رشيد ڇا تفصيل آهن آگاهه ڪجو. جي بلڪل لاڙڪاڻو پوليس جعلي ڪرنسي ۾ ملوث جوابدارن کي گرفتار ڪري لکين روپيا جيڪي آهن جعلي ڪرنسي هٿ ڪرڻ جي پوليس اهڙي دعويٰ ڪئي آهي. پوليس جي فرياد تي ڪيس پڻ داخل ڪيو ويو آهي. پوليس جو چوڻ آهي ته هي گروهه جيڪو آهي ان ۾ ملوث ٻن جوابدارن جي گرفتاري لاء جاچ جي دائري کي وڌايو ويو آهي. ان حوالي سان ايس ايس پي لاڙڪاڻو سان اسان جو رابطو ٿيو آهي. S S P Larkana Mir Rohal Khan Khoso ٻڌايو ته ڊي ايس پي حيدري پاڪ بکراڻي جي نگراني ۾ دڙي ٿاڻي جي پوليس ڪارروائي ڪري جعلي ڪرنسي ۾ خودي ڪاروبار ۾ ملوث جوابدارن کي گرفتار ڪري ان وٽان 4,91,000 رپيا روڪ رقم هٿ ڪري وئي آهي هٿ ڪئي وئي آهي. وڌيڪ ايس ايس پي ٻڌايو ته جعلي ڪرنسي ۾ ملوث جوابدارن جي گرفتاري جي سڃاڻپ جيڪي جوابدار آهن انهن جي سڃاڻپ شفقت عباس ميراڻي طور ٿي آهي جنهن مٿان پوليس جي فرياد تي ڪيس پڻ داخل ڪيو ويو آهي ۽ جعلي ڪرنسي جي خودي ڪاروبار ۾ ملوث گروهه جي ٻن جوابدارن جي گرفتاري لاء ڇاپن جو سلسلو ايس ايس پي چوڻ آهي ته اهو شروع ڪندي هن ڪيس ۾ جاچ جي دائري کي وڌائي ڇڏيو آهي ۽ ڪو به جوابدار جعلي ڪرنسي جي ڪاروبار ۾ ملوث نڪتو ته ان خلاف سخت ڪارروائي ڪئي ويندي. وڏي مهرباني رشيد اپڊيٽ ڪرڻ لاء.